حجي، السلام عليكم. هاي شوي ناخذ صور، فيديوهات. شعور يخوف بصراحه، بنفس الوقت احس نفسي ما مسيطر عليه، اعتيادي لان ممارسة ماكو. ويا شلالات الزينة والمي بارد. كانكي كانكي، بس اهم شيء، اهم شيء صورنا because the water it's very cold. حبيبي كانكو والله. غالي انت يا ابو الغالي، مشتاقون وبشده. حبيبي. السلام عليكم، شلونكم؟ شو اخباركم شباب؟ ان شاء الله بخير. ابو العود، شلونك حبيبي؟ حبيبي والله. حاليا احنا بالموصل، بالجانب الايسر مدينة الموصل، اكو هنا شلالات. منطقة اسمها الشلالات، ويم الشلالات اشوف ابو العود. نادي الفروسية. نادي الفروسية. فاليوم شنو قررنا؟ ما دام لا عندنا لا شغل ولا عمل، وبنفس الوقت اليوم جمعه، نصير فرسان. فنصير فرسان. زمان، let's do it. ها ابو العود، ايش جاي يسوي؟ شكم سكو، لا تخاف ما يعضك. اي هيك اليف هذا. ها ضلع، شلونك؟ لا لا لا، شغلتك والله زحمة. يعني شقة يا معود. ولا لا، اعتقد هذا من بيت الشيخ يمكن. ابو العود، اليوم تريد ايش تصير؟ فارس فارس. تريد تصير فارس؟ تعال تعال. هذا خوش حصان من اصيل. اصيل، عربي عربي اصيل. كان كوش مبين هذا الحصان. والله عربي اصيل. والله. والله ايش بدك عليه. ما شاء الله. كانكو، نروح نصعد بذاك لهناك؟ لا لا. ليش؟ ممكن يصعد بهذا. ليش؟ طب هذا عنده مضمار وحواجز. ليش استقر الفارس هاي بعد ما صعدنا على الحصان قام صار فارس من هسه؟ بالمناسبة يا جماعة، طبعا سألناهم على شلون واحد مثلا يريد يصعد، احنا بالنسبة لنا ما عندنا حصينة، لكن لو واحد يريد يصعد، ما عاد ايش قد قال الساعة؟ الساعة ب 30 والنص ساعة ب 15، بس يعني ايش واحد ربع ياخذ؟ ساعة. ربع ساعة بس قال 17، 7:30. لا لا، ما قال ربع ساعة. شو اسمه ابو العود، ايش رايك نصعد ما نصعد؟ نصعد، ليش ما نصعد؟ جينا وجينا. اي بالضبط. فايش قررنا انا وابو العود؟ نسال هذا الرجال. حجي، السلام عليكم. علي بس سؤال. شلون اذا واحد يريد يصعد شوي ناخذ صور فيديوهات؟ اقول لك معاذ، واحد شلون يصعد عليه هذا؟ او شلون يمشي اصلا؟ ضحك، بس تسوي له اي شيء يمشي. ايه، واذا اريد اوقفه شو اسوي له؟ معي الرجل. الرجل اليسار. سوالف كانكو حبيبي. حبيبي، من تصعد بس لا تفشلنا، خوش. مشكلة اكو عوائل، مشكلة اكو عوائل هناك وبنات، معاذ اذا وقعنا ايش راح يصير؟ والله فضاحة. بس ايش نحن ما نقع كانكو، تعرف ليش؟ ليش؟ احنا فرسان. سلام الله على رجال بوقفتها ترد الدين، على العطوة مخابيط الفشق والطيب تسعيد، على يا محزم يا عزوتي يا ربعنا الغالين، ترى حنا على الوقفات حنا واهل العين، على يا محزم يا عزوتي يا ربعنا الغالين، ترى حنا على الوقفات حنا واهل العين، عمود البيت منا. تحدينا الخطر والخبز جينا من الباب، حنا رجال فينا الخير نصلح للرجول رجال، علي والرؤوس شموخ ما ودنا في كل حال، ورثنا كل طابع محمود عنا القطيب قال. انا اهل سما من دي زود الغالي ما توسع، باتوا مستحيل في يوم عذل والمهانة، حاشا والف حاشا يكون جرح الثار فينا التام، اللي قال نتبع عاد يمكن دخل عقله وهام. عرب والكون فينا امتاز ذا المزف عروباتنا، عرب باقين رغما علي باغضنا وإعانتنا، تراهي سيرة الكرار حنا تبغى سيرتنا، الوفا وصون العهد من ذي الخوالي هاي شماتنا، يطرب بالفخر والذوق سجلنا بظل مواضينا، يسود وجوهها من الخوف. كانكو حبيبي، ايش كان شعورك من صعدت اول مرة على الفارس؟ كانكو والله تخوف. والله كانكو. هاي أول مرة صعد. تدري هاي اول مرة نصعد على حصان. بس شلون؟ شعور يخوف بصراحة، بنفس الوقت احس نفسي ما مسيطر عليه، اعتيادي لان ممارسة ماكو. فحاليا خلصنا من نادي الفروسية وصعدنا على حصان واخذنا فيديوهات مرتبه، راح نروح على الشلالات نشوف اكو مي ماكو مي ونشوف الوضع. يلا نلتقيكم هناك. Biz neredeyiz ya? حياتنا. هديك ديك. حاليا احنا بالشلالات، شلالات الموصل. بصراحة خلينا نناظر. بصراحة عبالي ماكو احد راح يطلع اصلا اليوم، لكن الجو والله كان مشمس وكلش حلو، وتفاجئنا انه شنو معاد الناس ازدحام. ازدحام. صح ولا ما والله صح؟ ازدحام، عبالي بس بالربيع. عبالي بس بالربيع. اثاري حتى بالخريف بالصيف بالشتاء دائما الشلالات عندنا ما شاء الله عامرة، الحمد لله والشكر. وصلنا الشلالات ابو العود، ما شاء الله لا قوة الا بالله. شلونكم؟ ولا ويلي، تعال ابو العود منا، تعال. كانكم هنا نشط، تعال اصبر اصبر خليني انزل. ابو العود شطاي شطه تخوف. لك عاش عاش. صارنا زمان ما جايين، تقريبا من 2000 و 8 سنوات. 8 سنوات تقريبا ما جايين. بصراحة شلالات كلش حلوه. كانكم هاي؟ لا، باردة مفجوع. خلينا نشلحهم. تعال تعال، خلينا نشلحهم ونمشي. تعال اشلح يا هذا اشلح. هلا شباب عيني، هلا حياتي، هلا حبيبي. كرم فارس. والله مرة. كان بس اهم شيء، اهم شيء صورنا، اهم شيء التصوير حبيبي. يلا نرجع. امشي. I think that's enough because the water, it's very cold. هلا، شلونكم؟ ويلي الله، الماي بارد والله. انت ايش تحب؟ تحب المغامرات ولا ما تحب المغامرات؟ يا الله. امشي امشي، الله الطاقة. تنزعون احذيتكم ليش يا اخي؟ الله انطاك عقل والدنيا باردة ولابسين قماص الشتوية، تشلحون احذيتكم وتمشون على مود تصورون، ليش يا اخي؟ والمي بارد ثلج. احنا وعنا نمشي شفنا هنا أنا منظر حلو، سالت ابو العود، قلت له ابو العود هذا شنو؟ اسمع الجواب. هذا القصب والبردي. يعني ايش شغله؟ يستخرجون منه السكر. الله اكبر عليك يا شيخ. هاي يسووا قلم همين. كان كل وضع احكي لي الوضع. والله كانكم تقريبا اخوان تبهدلنا، تدري ليش؟ بصراحة يعني شوي المي بارد، بس ايش نقول؟ قلت لك لا تنزل. لا لا، طيبة والله، تونسنا وغيرنا جو. حاليا لقينا غير مكان شوية حلو مرتب بعد اكثر. هسه شنو عليها؟ هسه عليها لا زحمة ينقلها قدام. نرجيلنا ناس نشطل معاهم، ندخل نرجيله ورد ياب. ابو العود، والله حيل تونسنا. اي والله. غيرنا جو. الحمد لله. وهذا الشارع يذكرني بشارع، تذكر كان اكو منطقة بالمانيا اسمها كبير، اخر منطقة رحنا عليها. داق عليها داق عليها. إيه. الشارع. شارع حلو ويمين يسار اشجار.